سلطان قبرقا كابيت خلقنا بتير حراحي نبقان محرتان يا خاطر عيني تبك هتوين بيتكا خندحين من موهب انت تورد سمايات تندحكا نني مبلو أخرانا بكدمها سمقام تفت تمتار ارتخا مرئينا يوزقرم قبقا እንኳን ደሓን መጻኹም ኣሕዋትን ሓትን እግዚአብሔር ተመስገነኹን ካልእ ግዜን ዕድልን ኣብ ዕድመና መሃቡ ኣብ ፓልቶክ ዘለኹም ኣብ ዙም ይኹን ወይ ከዓ ኣብ ፌስቡክ ስም ኣምላኽ ተመስገነኹን ስለዚ ግዜ እዚ ንምብፃእኩም ንሕጎስ ሓቢርና ሎም ከዓ እግዚአብሔር ኣምላኽ ተፈቐዶ ንሕና ተሊና ንምሃሮ ርእስትና ፀበባን ጸሎትን ዝብል እዩ ባርያ ኣምላኽ ዘገልግለና ሓውና እስጢፋኖስ ተስፉ እዩ እግዚአብሔር ተመስገነኹን ትማሊ ብተስፋ ተሓጎሱ ተስፍዋት ኮኑ ኢሉ ምሂርና ሎሚ ከዓ ኣብቲ ተስፋ ኩሉ ሻዕ ክህልዎ ዘለዎ ፀበባ ከዓ ኣሎ ስለዚ ንዕኡ ንመፍትሒ ከዓ ፀበባን ጸሎትን ዝብል ኣምፂልና ኣሎ ሒዙ ኣርእስቲ ሂብና ኣሎ ስለዚ ክንጽልይና ጸሊና ብድሕሪኡ ናብኡ እቲ ግዜ ክንበኢና እሞ ኩላህና ንጸሊ እስኪ ንጸሎት ኩላህና ናብኡ ነቕልብ እግዚአብሔር ኣምላኽና እተመስገንካ ኹን እዛ እዋን እዚኣን እዛ ሰዓት እዚኣን እዛ ግዜ እዚኣን ድማ ካባኻ ይኾይንልና ወእግዚአብሔር ኣምላኽ በዚ እዋን እዚ ውሕዳት ኣይኮኑን ዘይደለይዎ ነገራት ብምግጣምዎ ጎይታይ ብዙሕ ሸበድበድን ብዙሕ ግድልን ዘለዎም ግና ካሃዲና ንቓልካ ክንሰምዕ በዚ እዋን ድማ ዘዳልኻልና መኣዲ ክንካፈል እዚ ግዜ እዝን እዚ ዕድል እዝን ስለ ዝሃብካልና ስሉ ተመስገን እዚ እዋን እዚ መንጎና ኾኑ ሕያዋይ ኣምላኽ ከም ቃልካ ድማ ጎይታይ ኢየሱስ ብፀበባ ተዓገሱ ኢልካና ወእግዚአብሔር ኣምላኽ ጸሎት ኣዘውትሩ ኢልካና ኢኻ እሞ ሎሚ ምሸት ብዛዕባ ፀበባን ጸሎትን እስኻ ጎይታይ ኢየሱስ ክትምህረና ዘዳልኻዮ ኣብዛ ናይ ዓለም ምድሪ ኣብ ዘለናላ እዋን ፀበባ ኣለኩም ኢልካና ኢኻ እቲ ፀበባ ትኽንወፆ ግና መፍትሒ ሂብካና ኢኻ እሞ ንባርያኻ ቀብኣዮ ዘድሊ ዘብለ ኩሉ ሃቦ ከምቲ ናይ ትማሊ ዝያዳ ኩሉ እግዚአብሔር ኣምላኽ ስኻ ትኸብረሉ ንሕና ድማ ገዛእ ርእስና ብምርኣይ እውን እንፃናንዓሉ ግዜ ይግበረልና ስለ ስምካ ልምን ስምዓና ኣሜን ሓወይ እስጢፋኖስ ስም ኣምላኽ ተመስገነኹን ካልእ እዋን ግዜን ከዓ ዕድል ስለ ዝሃብካና እሞ ዝተረፈ ግዜ ናባኻ ሩኸይ እግዚአብሔር ምሳኻ ኹን ማይክ ፍሪናኻ ኣምላኽ ተመስገነ ይኹን ሓወይ ተኸስተ ኩልኹም ቅዱሳን ብስም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሰላም ንኣኻትኩም ይኹን ብጣዕሚ ሕጉስ እዚ ዕድል ስለ ዝተዋሃበኒ ከም ኣገልጋሊ ናይ ክርስቶስ ከዓ እዚ መድረኽ ኣምላኽ ስለ ዝኸፈተለይ ክብሪ ንዕኡ ይኹን ኣሜን ኣሜን እዚ ወጋሕታ ብምስክርነት ክጅምር ይደሊ እታ በኽርጓለይ ቴክስ ጌራ ካብ ዘላቶ ካብ ፍሎሪዳ ንኮቪድ ኣመዝጊበካ ኣለኹ ንዓኻን ነደይን ምስ በለትኒ ዝተሓጎስክዎ ሓጎስ ወሰን የብሉ ከምኡ ድማ ንሕና እቲ ብክርስቶስ ዝተዋሃበና ተስፋ ብፀበባ ክንዕገስ ይገብረና ክንጽሊ ከዓ ይገብረና ተኣሳሰረ ብተስፋ ተሓጎሱ ብፀበባ ተዓገሱ ጸሎት ኣዘውትሩ ተኣሳሰረ ክሓስብ ከለኹ ግን ብጣዕሚ ክሳብ ደርዘን ዝኾኑ ሰባት ፈልጥ መንእሰያት ብፍላይ ነፍሶም ዘሕለፉ ገለስ ወረግ ኣዝማደ እዮም
بحيل منفس قدس أزيكم بتسفى مئنتي كتبتموس اتناي تسفى أملاخ كل حاجوسن سلامن زبلي بأمنت يملأكم مبار بزعبا تسفى قبل بيز حدري متان نتوم تسأنكيقوم زلو سبات ناب نفس قتلت ناب قزانت ديبريشن ناب دسكلنا كي مرحمتان نحنا شو مدرخينا وهابت تسفخ نكونينا تسويعنا مو نزيو ما بقمت بمئتاو بزحاتون أب يوغندا دويلة خمز رخبكو بزحات سبات أب إثيوبيا أب إيرترا أب كل بوتاتات من إسيات تسفى أوريتهم أنس موت حشان نزبلو لي أمه يسوس بعل تسفى كنقر زحالف حالفهم يوم جنا اتناي تسفى أملاخ جنا مسانا يزلو خبر نسميهم سلازي تسفى زلو وسبن بقر يعقس بسببا صلوتون يزوتر آمين آمين هو تسفى تحقسوا بسببا تعقسوا صلوت أزوترو نسألي أملاخ زامعت زيئة نمسكنا كلنا تسفى زلنا سبات تسفى ناي تنسائي تسفى نايبزع عالم زي أخلنا قويتا يسوع كريستوس مسانا خمزلخا تسفى مدحان إذا كله تسأنكي قلنا نتدأخوينو قويتا يسوع كريستوس كم تيجي خمس كرزي تسأنحت مالي نلوم زخونون الله كحيل مو قويتا يسوع كريستوس سب تسفى خمخانا ممليسنا خنا رقاقص بعلخا مرحاننا نباريخا لوم مشت كنافرو قبا نلوم زخون قال لك نايت مال حليفو جناجن هياو كويني نبر مقالكا قويتا يسوع كريستوس نخلهنا إذن لبي ترنا بزاوان زيئة زتداهلو أبو قلقلتهم زتداهلو أب حدارهم زتداهلو بنابرا هيوت قويتا يسوع كريستوس أبرتعيا قويتا يسوع كريستوس نمحبركا تسفى شو ناي تسفى زرقة تسفى ناي مدحان تسفى ناي متصننع تسفى ناي تعقستي كتبارات عقد قفاء المنك لهم صلوتنا خا قويتا يسوع كريستوس ممليس تقوم تصلي تباهي النعمه كيف باتخنا نابتي ملؤ ريق زلوو ملؤ هبت زلوو نابقو ريق ناي سلام ريق ناي حقوس ناي أخلن مبال ناي تعقستي زلكا نابخا أداونا نلعلا لنا موز لمشت مسانا ترخب كل خبري كل سجدة نسخابين خاطركبو سلسمكا أمين آمين دقيمة سلام بقويتانا يسوع كريستوس أبلكم لو من بقر بزعبا بسببا تعقسو صلوت كا أزوتر تسفى زلو يعقس تسفى زلو كيبا تخي يسألي أملاخ تمسجني يقول زقالات زي أبلبي زحدر اللي قالات متصننع قالات مبرتع هاب زبل قال يمو صباح كا بزعبا بتسفى زحقس بصبابا زعقس صلوت زوترسي نابتت أرزي ناي سجدت كما يجيرو يبتصحمو شعو خا عقابت يهلو خمز بولكم إذا تسفى جنا كوي توقع أخونا اللي ناي كوفيد تسفى جن سلسلة اللي بتعمي تحقيسة تبارابير ساعة 4 فرقان كا ناينوكو أمس جينيا لومي نتكرم بقر أبكلت نجاري بسببات عجسو صلوت أزوتو قدام النت كنفلت أزق بقى نمبر رجس النت ناي
ፀበባ ጭንቀት ሽግር ሕማም ስእነት ጭቆና ፍትሒ ምስአን ጻዕሪ ትራብል ዝኾነ ይኹን ነገር እዚ ርጉጽ እዩ ርጉጽ ዝኾነሉ ምኽንያት ከዓ መጀመርያ እዚ ምስቲ አዳማዊ ኃጢአት ዝመፀ እዩ አዳም ቅድሚ ምሕጥኡ ፀበባ ጭንቀትን አይነበሮን ሕማም ስእነት ሽግር ዝነበረ ዝበሃል አይነበሮን ይኹን ደአምበር ገለ ከም ዝምህርዎ ኃጢአት ስለ ዝገበርና እዩ እዚ ዝመፀና ዘሎ ንጻድቃን አይመጾምን እዩ ዝብል ዝቡል ዝኾነ ትምህርቲ ዘይ መጽሐፍ ቅዱሳዊ እዩ ንኣብነት ኩለን ደቂ ሔዋን ብጻዕሪ ክትሓርሳ ኢኽን ተባሂለን እዚ ወድዓዊ ዝኾነ ኩነታት ኣብ ኣሜሪካ ዘላ ኣብ ኢንግላንድ ዘላ ኣብ ካናዳ ዘላ ኣብ ኣፍሪቃ ዘላ ጓል ኣንስተይቲ ክትሓርስ ትጻዕር ኃጢአት ስለ ዝገበረት ኣይኮነን ግና በቲ ናይ ኣዳም ካብ ኣዳም ናብ ሔዋን ዝሓለፈ ስለዚ እዚ ዝቡል ዝኾነ ትምህርቲ ንሕና ሓንሳብና ኣምላኽ ምስ ኣመና ኩሉ ግዜ ክንድንስ ክንሕጎስ ክንብልጽግ ዝብል ኣብ ዮሐንስ ተጻሒፉ ዘሎ ብዝቡል ኣተረጓጉማ ተርጉሞሞ ዘለው ኣምላኽ በኻልኣይ መገዲ ከዓ ኣኽሪሩ ነጊሩና ኣሎ እንታይ ይብል ኣብ ሉቃስ 13:1 እንታይ ምስ በልዎ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ እዞም ጲላጦስ ደሞም ምስ መስዋዕቶም ዝሓዋወሶ እንታዮም ምስ በሎ እንተ ዘይተነሳሕኩም ንስኻትኩምን ክትሞቱ ኢኹም እዚ ዝቡል ኣተሓሳስባ እምበኣር ክንጥንቀቐሉ ይግባአና እቲ ጽሑፍ እንታይ ይብለና ኣብ 13 በቲ ወርሓትቲ ሓያሎ ሰባት መጺኦም ብዛዕባ እቶም ጲላጦስ ደሞም ምስ መስዋዕቶም ዝጸንበሮ ገሊላውያን ነገርዎ ኢየሱስ መሊሱ በሎም ነዞም ገሊላውያን እዚኣቶም እዚ ስለ ዝረኸቦምሲ ካብ ኩሎም ገሊላውያን ኃጢአት ዝነበሩ ዶ ይመስለኩም ገለ ሰባት ምስቲ ብንፋስ ዝመጽእ ህሪኬን ከምዚ ስለ ዝኾነ እዩ ከምዚ ኃጢአት ስለ ዝኾነ እዩ ኣምላኽ ዝሰርዖ ጉዳያት ኣሎ ርግጽ መሰረቱ ምስ ኣዳም ዝመጸ ሕማምን ኃጢአትን ይኹን ደኣምበር ዝቡል ኣተሓሳስባ እዩ ነዚ በኻልኣይ መገዲ ክንምልከቶ ከለና ኣብ ማቴዎስ 5 ምዕራፍ 45 እንታይ ይብል ኣነ ግና እብለኩም ኣለኹ ጸላእትኹም ፍተው ንዝረግምኹም መርቑ ውሉድቲ ኣብ ሰማይ ዘሎ ኣቦኹም ምእንቲ ክትኮኑ ንሱ ንኹፍኣትን ሕያዎትን ፀሓይ የብርቕ ንጻድቃንን ንሓጥኣንን ድማ ዝናብ የዝንብ እዩ እሞ ንዝጸልኡኹም ጽቡቕ ግበሩ ስለቶም ዝጸርፍኹም ዝሰጉኹምን ጸልዩ እምበኣር እንታይ ይብለና ኣሎ ኣምላኽ ንጻድቃንን ንሓጥኣንን ዝናብ የዝንብ እንታይ ዝብለና ዘሎ ኣምላኽ ዝፈቐዶ ነገር ምስቲ ብኃጢአት ዝመጸ ምንቅጥቃጥ ምድሪ ይኹን ህርኬን ምስኡ ከዓ ሕማም ስእነት ፌራ ክመጽእ ዝኽእል ንጻድቃንን ንሓጥኣንን ስለዚ እዚ ዝቡል ኣተሓሳስባ እዚ
زي مصحف قدساوي بخالأي مرتعو بس أبابا تعقصو قبلنا خلو يسوس بنصور زخوني قال أب يوحنس 16 كمزي باستور تخستي زتقصو يلونا أب عالم كلهم سببا عليكم قويتنا يسوع كريستوس فتينا درينا تردينا بحقن بمنفسن كنسجدلو سلازدلي حنقوقات سعبتي أي دلن آمين كم زلات تايز نقرنا إذا آياتا مسكال قدمي خيا غيركا صعبني عالم مدحريت غيركا نعيك الصعبن خلها سببا اللوكا لنا تصحف أباي سلام انتو ترخبو إذا نقركم آمين أب عالم سببا اللوكم جناخي أجخم أنا نعلم سعريا إلو ملسلو حنقو وتهدر كريستوس يلا حنقوات كنكون أي تسوعنا بخميو بسببا تعقسو زبلنا وينستون تشرشل تعبي برايم مينستر ناي عباي بريطانيا هتلر نفرت غيرو مراخب غيرو كهرممس جمره عموداتا نت حزبي نت بارلاما اكيبو انتاي بلوم مسلكم حدا يختسفوكم حدا تسفخبكم يلوم حدا تسفخبكم الله نزي صلاي ناي نازيزم كنسعرو انت خوينا حدا تسفخبكم يليوم يبلكم الله بلوم دمي يبلكم الله رهاصو يبلكم الله تواقعوا بلكم الله ازي تتسفاز هبكم زلخو يلوم شعو عباي بريطانيا بملئتا اوالد انستي صبؤت اودات اوغابز كلهم مكيتهم سعيرمو لذي اتي مرحي نايزخون يخون بتخريستيان حنقوقات ويكا زشحر عينت سبكت ايكونن زنقر انتاي رأى كل جزيه كم زلو يزنقر آمين هو حقي تشرشل كا بزح عمتات أنا أبشر عيك فلخ اللخو أبيلي إميتو مثلا سوسان شوعتين ذكرني أبتتاين مجازين كانوا كلهم كابتوم عبيتي تزاربتي عبيتي مرحتنا إنجليز كساب حجي سجنزلي نصرين بقى سلازي بس أبابا تعقو سخبلنا خلو سببا رقصنت كم زلو يوز نقرنا بو سلاز حالفا خا حدا غزي اتبابعنا الى مومصيوم انتي بلوم بشدش قالات تزاريبو وديو تزربو زبرات قالسك هبنا مسبلو ناي تسفا قالسك هبنا مسبلو never give up شدش قالات عاصيو كوفيد نصر كايلنا الله غيتنا يسوع كريستوس ابز عالم كلهم سببا አለኩ ቀጽሉ ግን ታይሉናሉ ምስአ አልግብ አቢሉ ሳልሳይ ክንርዳ አዝግባአና አጆኹም አኔ ነዓለም ስዒረያ
ፀበባ ኣለኩም ስዕረት ግናትኩም ይመወዳእታሞ ኣጆኹም ኣጆኒስ ከንበል አሜን እዘን ደቂ ሓንሳብ ስሕቃኒ ካብዚ መገዲ 3 ሰዓት ንገለ 3-4 ዓመት ዝሰርሕ ነይረ እንታይ ብለን ሓደ ግዜ ሳተና ኣብ ዘይነበራሉ ሳህሉ ኣብ ዘይነበረትሉ ሰበይተይ ካርድ ንነፍሰይ ይጽሕፈላ ኢልስ ካብ ስቲፋኖስ ንስቲፋኖስ አሜን አሜን ተጸሊልካ ዲኻ ትብለኒ ኣይተጸለልኩን ይብላ ምክንያቱ ነፍሰይ ኣጆኽ ዝብል ዳዊት ባዕሉ ዘይኮነን ነፍሰይ ኣጆኺ ተገበረልኪ ኣይትረስዒ ከምኡ ዘይለመድኩም ተለኹም ልመድዎ ንነፍስኹም ካርድ ሃቡ ንነፍስኹም ጊፍት ሃቡ ንነፍስኹም ባርኽዋ ደስ ይልኩም ከዓ ምስ ኣምላኽ ተመላለሱ አሜን ራብዓይ ክንርድኦ ዝግባአና ፀበባ ኣምላኽ ዘይፍቀደሉ ንፋስ ኣምላኽ ዘይፍቀደሉ ቫይረስ ኣምላኽ ዘይፍቀደሉ ኩነታት ኣይ ፍጸምን እዚ ክንርድኦ ይግባአና ኣምላኽ በይኑ ጥራይ እዩ ልኡል ዲያብሎስ እንትኾነውን ኣብ ትሕቲ ኣምላኽ ኮይኑ እዩ ከምቲ ኣብ ኢዮብ እንመሃሮ መጺኦም ጸብጻብ ክህቡ ከሎ እሞ ሪኢኻዮ ዶ ባርያይ ኢዮብ ዝተባህለ እዚ ክንርድኦ ይግባአና ንሱ ጥራይ ልኡል ሳብረን ኮይኑ ዝነብር ወላ እቲ ንሕና ደርገፍገፍ ኢልና ተጋጊና አንሻቲትና እናኣትዎ ንሱ እዩ ክንመርጽ ዘፍቀደልና ሓደ ግዜ ተጋገ ኢሉ ክገድፈና ይኽእል ኣብ ዘፍጥረት ነቃኤል እንታይ ይብሎ ፍጥረት 4 ምዕራፍ ጥቕሲ 7 ሓጢአት ኣብ ኣፍ ደገ ኮይና ትቃጸወካ ኣላ ግናኸ ንስኻ ክትገዝኣ ይግባአካ ስለዚ ብፀበባ ተዓገሱ ክብለና ከሎ ሓደ ግዜ ኣምላኽ ዘምጽኦ ፀበባውን ክህሉ ስለ ዝኽእል እዚ ክንግንዘቦ ይግባአና ስለዚ ርግጽነት እዩ ፀበባ ኣለኩም ኢየሱስ ክርስቶስ ኢሉና እዩ ግና ኣጆኹም ምሳኹም እዩ እቲ ፀበባውን ኣምላኽ ከምጽኦ ስለ ዝኽእል ንሕና ክንጥንቀቐሉ ዝግባአና ኣሎ ብፀበባ ክንሓልፍ ከለና እምበኣር እንታይ ክንገብር ይግባአና ብፀበባ ተዓገሱ ትዕግስቲ ግበሩ ሓደ ሓድሽ ካብ ኮሌጅ ዝወድአ ንሓደ ምኩር ሲኢኦ ሓላፊ ናይታ ትካል እንታይ ይብሎ ምኸረንስከ ከመይ ገይረ ክዕወት ኢልዎ ክትዕወት እንተደለኻ ሪስክ ውሰድ ኢኻ ተጋገ ውደቕ ምስ ወደቕካ ሽዑ ብተመክሮ ኢኻ እናማዕበልካ እትኸይድ እምበር ከምዚ ናተይ ተመክሮ ብሓንሳብ ሲኢኦ ክትከውን ኣይክትክእልን ኢኻ ስለዚ ምስጢር ናይዚ እንታይ ኢልዎ ተመክሮ ክትህልወካ ኣለዎ ተመክሮ ክህልወኒ እንታይ ክገብር ኢልዎ ተመክሮ ክህልወካ ካሎ ከዓ ውድቀት ክትወድቕ ኢኻ ክትፍትን ኢኻ ትፈልጡ ዲኹም ቶማስ ኤዲሰን
قدمي إذا مبرهت زياء أبقدمي أي تريوانا لهم نعي قرب زيت المياه حبي لها النزلة يمان بتسقام بدحريت غيره 400 قلن تزي تقاقي انتهي بالنيرو حنسب كتاب يخلا إن أقرب كخيدا له مبل 10 مبل 3 مبل 4 النابل حساب 400 جزيه شعوب مبرهتي باع مسبلت سلازي حادثب متان تمكرو أتقري مكرو أتقرن ديلو تمكرو خطر خنت خبر علني كتودع لك مسودعك شعيخة تمكرو تخدم تمكرو مسجبرك مسودعك دحريخة تعود تخدم امبار بسبب تعجسو قدامي بسبب تعجسو زبل نجر امبار انت خرد أنا يجبا اتسبب كحل فيو سلازي تعجس تفلطوا ديكم بزحات سبات كابزوم 10 خلطة زخونو منئسيات زفلطهم بيرسونال أنا نفسهم زحلوفو جلس سكن بزاوان زي أحد سمتيو أجوخا تعجس يلوم تزنبر قال أملاخ أنبيبهم تزنبرو نفسهم أي محلوف النيرو لذي تعجس سببا قال أي سببا انجزاء رأسو تمكرو سلزهبنا يعقوب انتاي لوم الله كتصحف كله اب قداماي معرف نا يعقوب እግዚአብሔር አምላኽ ፈተና ዝጠልፈልና ከምዘይ ምጻአልና ግና ሓደ ግዜ በቲ ናቱ ፍቃድ እንታይ ምጽ መስለኩም ኣብ ቀዳማይ ምዕራፍ እስከነንብቦ ካልኣይ ጥቕሲ ክሳብ 4 እንታይ ብለና ኣሕዋቴ በበይኑ ዝኾነ ፈተና እንተ በጽሓኩም ንኹሉ ከም ሓጎስ ቁጸርዎ እቲ ምፍታን እምነትኩም ትዕግስቲ ከም ዝገብር ፈሊጥኩምሲ በሓንቲ እኳ ከይጎደለኩም ፍጹማትን ምሉኣትን ምእንቲ ክትኮኑ እታ ትዕግስቲ ፍጹም ግብሪ ይህልዋል ኣምላኽ እምበኣር ይምኩረና እዚ ቃል እዚ ምምኳር እዩ ከምዚ ንሓንቲ ሓዳሽ መኪና ምስ ገዛእናያ ካብ ሓደ ፓርኪንግ ሎት እንታይ ይብሉና እስከ ዘውራ ፈትና ከመይ ፈቲኻያ ስተርሶ እቲ ሕብራ እቲ ክዝውር ከላ ኢልና ወይና መካኒክ ንወስዳ ወይ በዓልና ዘዊርና ከዓ እዛ መኪና እዚኣ እደል ያለኹ እንብላ ማለት እምበኣር ብፀበባ ክንዕገስ ከለና ኣምላኽ ናብ ዝዓበየ ቦታ ምታን ከብፅሓና ስለዝደሊ ኣብ ዘፍጥረት ዝያዳ እኳ ኣብ 22 ዘሎ 5 ጥቕሲ ካልእ ግዜ ክንመሃሮ ኢና ግና ተቐዳመይቲ ጥቕሲ እንታይ ትብል ኣምላኽ ንኣብርሃም መከሮ ቴስት ገይርዎ ምክንያቱ ብፀበባ ዝሕልፎ ዘሎ መታን ኣብ ዝዓበየ ደረጃ ከብፅሖ ስለዚ ፀበባ ክሓልፍ ስለዝኾነ ተዓገስ ፀበባ ይኹን ፈተና ተመክሮ ክህበካ ስለዝኾነ ናብ ዝገፍሐን ዝበለፀን ዝዓበየን አገልግሎት ስለዘዳለወካ ክትሕጎስ ይግባአካ ናይዚ ተወሳኺ ዝኾነና ኣብ መልእኽቲ ጴጥሮስ ነንብቦ ነቶም ተሰዲዶም ዝነበሩ ኣብ ብዙሕ ቦታታት ናይ ገላትያ
فحلهم زنبروا أحزاب كريستيانات كمزي يبلوم بطرس كاب رابعي تقصي أتحيزو أب قدامي معرف ناي كالإيتي ملأختي بطرس انتهي يبلوم تقاقي كالإيتي ملأختي بطرس قدامي معرفيا كاب رابعي تقصي بوء اتا خبرتن عباين تسفى زرخبنا أب عالم بفتوة سقا خاب زلو طفقات وسيئكم تماقلتي تأملخاو بحر من انتخد كونو بتقهات زبلة تقادلو أب امنتكم دقنت وسخو أب تدقنت ونفلتت أب تفلتت كأب مكتاء رأسخا أب تي مكتاء رأسخا دما عقلي أب تعقلون برهات اجزي أبيهر تعقستي عقلي امبار نامن تابصحنا زفريو سبات نخون منفساوي عبيتي امبار سلازي بتسفى بتصببا خنعقس كلنا عقلي فطرلنا عقلي مزهلونا نحنا برهات اجزي أبيهر نركب بتصببا تعقسوا مسألة خيد كأشعر انتها أبزيز أبابازي نعنا فتحي أبن سئنلو سئنت حمام أبزلو قزي انتا خنقبري قبأنا مالتي إنا تعقسنا خلنا ناب أملاخ أبيت محرني لنا بسألوت ناب أملاخ نقرب السبب آخر إننا تعقسنا خلنا ناب أملاخ أبيت محرني لنا بسألوت ناب أملاخ نقرب السبب آخر إننا تعقسنا خلنا ناب أملاخ أبيت محرني لنا بسألوت ناب أملاخ نقرب السبب آخر تعقسنا خلنا تغست عريا خم قالوا خينا الله عريا الله أملاخ يباركك سلازم بقى أبتخل ايتي نتبي كنحلف هنا صلوت بقى مس أملاخ مزر رابي أملاخ بقالو غيرو نعنا يزاربنا نحنا خا مس أملاخ الزرار أزوترو قبلنا خلو كل جزية صلوت ناتكم لايف لاين ناتكم هيوت خونا له لك خمزي دم سأنا سب ناموت قصوز طف ويكا دم سابنايو حدش يوزركب صلوت كأ كل جزية ليتن معلتن كنت عركم زقبأنا ينقرنا سببان أبنت كنا ترجمو خلنا نتايلنا نيرنا فتح مسأن سبباي أسرات أب سببات اللو حمومات توشيبهم زلو زسأنو رقت ويتانا يس كريستوس بزعبازي صبوق مردأتا هيبونا الله بصلوت أزوترو قبلنا خلو كيك أبتنا كل جزية خنصلي خمس قبأنا يزنقرنا أبلوكاس 18 بقى كيك أبتو كل ساعة كتصلي خمس قبأم دما بمثلا تزاربهم كمزي إلو أب حانت ختما نأملاخ زي فر نسب دما زي حفر فرادي نبري أبتا ختماتي أدما مبلت نبرت نابو النامسات كأ زي مس مبأستي فتحي أو تسألي تبلو نبرت فتحي السأنم بقى
أبسببالله مالتي مريت عنقو خينوالله زيا إن أبيا حيالو معلتي أدنقويا دحرت قنا بلبو أملاخ انت زي فراهكو سبون انت زي حفركو إذا ما بلت زيا لح أبي لهني يا أمو ممليسا أنا مسأت كي تسأل كينس فتحد أخو سأل إيه بلي ويتابلي إذا عمت أنيا فرادي زبلو زلو سمعو أملاخ دو قدا نتوم ليتن معلتن نابقو زترعو حرياتو فتحي أو سألو من إيو يسممم دوخي قلتيفو فتحي خمزو سألوم إبلكم الله آمين آمين سلازي نحنا خنسقل خلنا كمزج كان فرادي كونن أملاخ فتح زوج أملاخي نابقو زترعو حرياتو فتحي وسألوم ناب أملاخ نمهلل صلوت أزوترو ممليسكم تصليو كي قبضكم تصلي إذن الناس انتايد أخون كوينيو بزحات سبات الناس اللي يخلوسي أملاخ صلوت زي من لسلو زمسلنا نتعقس دحين خندي عمتيو كبرنت ترعنهم ناب أملاخ زديبه صلوت إسرائيلاويان 430 عمت أبيلو مركو خندي عمت نيرو 7 سلازي قلطيفو زبل قال ناي أملاخ قاليو أب أملاخ شح عمت كم حنت معلت 5 شح السجن صباح كنا مهرئينا أبتي ناي سجدت بوتا فقط كامبر فقادي أيخون النبللو درجة مسبس احنا ننتلخو ننتموت كزبل منفس لزلنا كل جزية حقوساتنا آمين بتسفح حقوساتنا بسبب حقوساتنا ممليسنا خاط صلوت بزعبا خالقوتن بزعبا نان نصلي مالتي إذا كنت تصلي خلنا جن أجباب أتصلاليا كنفلت يجبأنا نابنت كم مردأتا هيبكم نيرين زعباتنا مزمور مدياب كديبو خلو انتايم كغبرو ديبو نيرون كسوغدو يلوم يمديبو نيرون هزبو خينوم يمديبو نيرون محبرتا ناي حبرت نيروهم كم دما نتي أملاخ منفساوي قديات ناي فاسيكا ناي بنتيكوست كم دما ناي بعال داس يبعلو نيرون قنا أملاخ اتي زدي وز نبرو كاب سرعت وصاي خوص خلو اي فتون نيرو اب اساسي بلنا قداماي معرا اي دليون يزسخاتكم تقبرو زلكم كيدو الوم كبقع اب زصات 23 اسك زصات 23 ما قدمنا نبو كيتكم كل غزيه صلوت غبرو كل غزيه سغدو اب علو الوم كنسو اب اساسن اب اموصن ግን فليز بله قال يبنالو اب ساعات 23 تايبلنا كاب 10 كاب 13 اتحيزه انبوبه زساعات 23 بزعباتن 3 بعالات ولكم فاسيكا بنتيكوست هم دما بعال داس كاب 13 اتي زبلكم كله حلو سم كالوت امالختي ايتسميو كاب افكا اي سمع 3 عمت بعال قبرلي بتمدب اوان بورحي ابيب بواخاب قبصي وصي خاي خامو
بعل قچا حلو خمت زازسكوخا شوعت معلت قچا بلع راي ايدوم كا اب قدمي اي رأي نايتي ابغرات زرأكايو ناي قداماي عيوخا بعل عصيد حلو اتي فرعيوخا كابغرات مساكب كادما امودات عمت ناي مئكاب بعل ابعد كل ود تبعتايكا اب عمت 3 ساعة اب قدمي እግዚአብሔር املاخ يمسا حجي انتاي زبلنا زلو ناي صلوت غزي خنفلي لك خمت زتبهلي اب ورحي ابيب بستوسنه غزي خنصلي كم زغبانا ينغران مزمور مدياب امبار كصلي خلو مزمور 120 تداني تقدامي تطقسي انبيبنايا انتي اتبلنا كديبو خلو تناي مدياب صلوت تقدامي تطقسي قدامي معرف ناي مدياب بصباباي ناب እግዚአብሔር አወይኹ ንሱን መለሰለይ بصبابا تعገሱ ጸሎትካ አዘውትሩ እዞም 2 ሚሊዮንን ፈርዓን ዝኣኽሉ ሰባት እናደየቡ ካብ ጥርዚ ናብ ጥርዚ ካብ ስጉምቲ ናብ ስጉምቲ እናኸዱ 15 መዛሙር ቀዳመይቲ መዝሙር 121 እናበሉ ክሳብ 134 እዚ ተኣዚዞም ከብቅዑ ግን እቲ ኣገባብ ጸሎት ክጋገዩ ምስ ጀመሩ ግን ኢሳያስ እንታይ ይብለና እዚ ጸሎት እዚ ናትኩም ኣይ ቀበሎን ይለና ቀዳማይ ምዕራፍ ናይ ኢሳያስ ከምዚ ዝብል ጽሑፍ ለነብ ካብ ጥቕሲ 10 እንታይ ይብለና አቱም ሓላቁ ሰዶም ቀዳማይ ምዕራፍ ናይ ትንቢት ኢሳያስ ቃል እግዚአብሔር ስምዑ አታ ህዝብ ጎሞራ ንሕጊ አምላኽካ ጽምበሎ ብዝሒ መስዋዕትታትኩም እንታይ ኢለዮ ይብል እግዚአብሔር ብዝሐርር መስዋዕቲ ደዓውልን ብስብሒ ስብሓትን ጸጊበ ኣለኹ ደም ዝራብዓትን ገንሸላን ድቤላታትን ባህ አይብለንን እዩ ኣብ ቅድመይ ክትረአዩ ምስ እትመጹ መንኮታ አጸደይ ክትረግጹ ደለየኩም ከንቱ መስዋዕት ብልዒ አይተምጹ ዕጣን ንኣይ ፍንፉን እዩ ሰርቂ ወርሕን ሰንበትን ኣኼባ ማሕበር ንኣበሳ ምስ ኣኼባ በዓል ኣይዕገሶን እየ ንሰርቂ ኣዋርሕኩምን በዓላትኩምን ነፍሰይ ትጸልአ ኣላ ጾር ኮይኑኒ مسكامو سئينا ኣለኹ ኣዳውኩም ምስጥ እትዝርግሑ ዓይንተይ ኸባኻትኩም እኽውለን ምህለላ እኳ እንተ ኣብዛሕኩም ኣይሰምዕን እየ ኣዳውኩም ደም መሊአን እየን ተሓጸቡ ንጽሑ ነቲ እከይ ግብርኹም ኣብ ቅድሚ ዓይንተይ ኣርሕቕዎ ምግባር እከይ ሕደጉ ምግባር ሰናይ ተማሃሩ ቀንዕና ድለዩ ንጥቁዕ ርድእዎ ንዘኽታም ፍትሒ ኣውጽእሉ ንመበለት ተጣበቁላ እንታይ ዝብለና ዘሎ እቲ እንጽልዮ ጸሎት እንተዳ ንኻልኦት በደሎም ረዘይ ይበልናሎም ኮይና እንተዳ ንጸልኦም ኣሊና ኮይና ክንጽሊ ኣይንኽእል ዝጸልእ ዘበለ እንታይ ቀታል ሰብ እዩ ስለዚህ ደም አብኢትኩም ኮሎ ንሓድሕትኩም ዘይትከባበሩ ንሓድሕትኩም ዘይትፋቀሩ ክነስኹም ክጽልዩ ኮለኹም እዚ ጸሎት እዚ መስዋዕት እዚ ይትረፈኒ ይብለና ስለዚህ መደብ ጸሎት ክትገብር ጽቡቕ እዩ ልክ በቲ ተወሰነ ወርሒ መስዋዕት ከቅርቡ ተኣዚዞም ግና ኣይድልየንን እዩ ይብሎ መባእ ክትህብ ግቡእ ግና ከምቲ ተጻሒፉ ዘሎ እንተዳ ምስ ብጻይካ ዘይተዓሪቕካ ኮይንካ መባእ ናትካ ኣይ የድልየን ኣምላኽ ሓግዘን ስለዚ ተኣኪብና ክንጽሊ ከለና
بدل سبات انت اقرا زيلنا اللينا خوينا املاخ بدلنا خمزيد حاد قلنا فليتنا تصلت مزوتات انا ايقبلوني زبلنا زل املاخ يحجز سلازي بصبابا تعقسو صلوت كا ازوتر املاخ زهبو منسخا كل غزي وي يتزلنايو يملسلنا وي متان تعقستخن مهار ممليسنا خنصل طراي دلينا كيغلص وي كا كمتي نጳውሎስ ملسلو صقاي ياخلكا مستزلك حمام صقاخ بكا طراي يلو يملسلنا مالتي املاخ جن كل غزي زملس ايه سلازم احنا لما عالتي ازي ناي صبابا خنمحرو خلنا رغصنت ناي صبابا الله غنا كل غزي املاخ مسانا خمزلو تردينا كنصلي خمز غبانا زنقرنا امين اتزلا علي طرزي ناي صلوت امبار نابنت اتي سجدت زبال جلسبات وصبوق ناي سجدت غزي وحيل لما عالت زنبره مزمور زنبره چبچبا زنبره سعسعيد زنبره موكع إذا كله مصحف قدساوي كنوكع كنسعسع كنزمر كنتاقع كله متي ناي هالل زبل كاب هاليلويا زمص ببعينتو كنفقم كنصلي زغبانا اكوا يخون امبر اتزلا على طرزي ناي سجدت اتزلا على طرزي ناي املخو نسخاخم اتدليو امبر اني كم زدليو ايكون زبل بتسفى نتحقس تسنققاتنا متان كم إلياس كينطف بتسفى ممليسنا ننجربب منفس تسفى حاغوسن سلامن سلازهب كا ازي نوكعيو ازي ممليسنا ننجرو اب الدباباي اب غبوتات اب سنچرو مخنياتو بزحات سبات بزي ناي زقتا بزي ناي ديبريشن بتعمي كاب املاخ انا تفليو كاب بيت كريستيان انا تفليو بفلاي بزي كوفيد يبلنا بزحات سبات نابز ناي ديبريشن ناب ناي غواهن مغروم رامن ناي بحتنا نابرا سلازنبرو زلو منفسهم اب نفسهم عبران يرأس لزلو بزاوان زيا بتليفون ديو بإيميل ديو بكارد الناس ددنا ديو كنت انا نتصوعنا هنا بسبب حالفو زلو خا لك كم تأثرتم كوينا مساتاتهم مكرا كنصقبون تصوعنا هنا ابيت كريستيان كيت كان متقاعن هاليليا مبازي كونه لك كم تأثرتم كوينا مسؤم مكرا خنصقب صبابا خنصقب مسؤم تصوعنا هنا صورم صورنا خمخانو كردأنا يغبو حدا نحفتو تسكيموا خيط كله بطعمي ودش دش عامتين السخ 4 عامت تخون تسكيموا خيط كله حدا سبعي واذا قال زيا اي تخبدك كاندو يلوم حتيتمو كما يجرا خت كبدني ازيا قالنا يحفتئا يبلو ازي سمعي تحضيرنا دينا نصل زلنا بزعبا اتم اب صبابا زلو
كل جزينا قرنا يوم أحواتنا بخريستوس موارستنا نأملاخ ورستو كريستوس موارستكم مخانا دينا نسقل زلنا أملاخ أحواتنا بدل لوم قريلنا لوم نسقل اتحادث قبروز نبرو أبتي بعالات انتاي نيرو يهبو نيروم كم تزنببنايو أب زتساعة زنببنايو هاب مخنياتو اتي ناب سجدت زمرحنا مهابيو كنهب كنكئلا لنا نزختامات مخنياتو نساتهم نعوم كنرد خلنا الساعتا أملاخ زفتوا عينت أملاخ عينت زفتوا أملخو نساء ስለዚህ በአምልኮ ዚያዳ ክንመሃር ኢና ንጽባሕ ግና እንታይ ይብለና ኣብ ያዕቆብ መልእኽቲ ያዕቆብ ቀዳማይ ምዕራፍ ሓደ እኳ 26 ሓደ እኳ ንልቡ ዳዘስሕቶ እምበር ንልሳኑ ዘይለጉም እንተሎ ንኣምላኽ ዘምልኽ ከም ዘሎ እንተመሰሎ ኣምልኹኡ ከንቱ እዩ ኣብ ቅድመ ኣምላኽን ኣቦን ንጹህን ርኽሰት ዘይብሉን ኣምልኾ እዚ رأسخا خاب رخصت عالم إن حلوخا نزختاماتن مبلتاتن أمكر أمن سبب أمن مبصح إسياس كا إلو النائب أبقدامي معراف مقبار سناي تمهارو شيخهم كتصلي تقولوا كان عنا دليو نتقعرد أوه نزختام فتحي أو تصولو نمبلت هتابقولا إذا عينت سجدت يزدل زلخ يزبلنا زلو كتصلخ الله أنت أني أبيت كدم تصلي اللي وقت تصلخ وينك أملاخ أي سمعني خبزي بولوفون خبزي نحسي خبزي زخوني يخون أب زخوني بوتا تصلي زلخا أي كحلتين بقار عمود داتا بزعبا أبتي زلعلة أرزي ناي سجدت بتحواس بمزمور جميرنا بسبب حليفنا تعقست غيرنا صلوت غيرنا زوهاب هبنا اتزعابت أرزي خنبصحو زقبأنا هم بقى سجدت تا سجدت كأنت فقد كمبر فقدي أيكون آمين سجدت نأملخ مس إن لما مدخأ عقابت هلنا زعبازي صباح كنا مهارينا أملخ فقد تخين بزي أجن كعدسو إدل أبزناي nature channel بزح جزء زكاتل تخالو نبري خميتات نامبسا أتمان انقرعو بزا أمثلة دس يبلن ساعات كأي تفعل هذا معلتي بزعبا تخالو ألفا بيتا ألفا زبهال تمرح خون زلوو توم بيتا زبولو توم تختلتي ألف باء تاء ساء سلازي بالألفا تقدامي مالتي سلازي تي زمرح زنبرة سلازي موتي توم نابو زوادادرو نحل حدوم يقالسو يناخسو يقوايو تزحيلي ألفا مرح قوني مالتي شعو أمود داتا توم زدخمو تداخيموم كلت حيالات نحد حدهم كبأس خلو تبعيسهم تناخيسهم تقاليسهم أمود داتا اتي زتسعري انتاي قبر مسلكم مبزحتو تخصادهم يم زكالا خلونا أب قدمي اتي كسعره قريبو زنبري كسادو نلعلي همزغيرو كسادو يهبو انتاي زبلو زلو
ألاش لله تقاليسنا نسخة ألفاخت كوني خا أنا بيتا خوني إلو دحريو تي ألفا زسعره أي قرصوني عدل كواهي وزلو انتا إزبللو ألاش لله ناتكانك سنة تقبلي لله بتسفاخ نحقوس كلنا بسبباخ نحقوس كلنا صلوت كنزوتر كلنا نمنتاي دونجيو نمنتاي قلطيفو ايكونان كنبل فؤاد كامبر فؤادي ايخون آمين ازي تي زعابي سجدت صباح كنمهارو زلنا حساب شعوغن بتسفا تحقوسو بسببا تحقوسو صلوت تازوترو آمين أملاخ نقول له أنا يبارك بتجمالي زتواهبه مسكرنات بتعمل البيت حقوسو سلزي أملاخ من البات تسنقيكم زسن حسابات ناي تسفا مسنقا يملأكم أب أسرت حمشتي زنببنا الصحف أنببو كتسنقا سلازخل ممليسكم تملؤوا بتسفا مغنياتو تسفا زغودلا عالم بزحات سبات من اسيات نفسهم يطفؤ له بزقتا بديبريشن بغواهي تفليوم بحمام اللهم نحنا شو مدري إنا خنكون تسوينا بسببات حلفو سبات اللي خنك تعقسوا زي زبل زخونة تمهرتي كريستيان زخونة سببا يبلون حمام يبلون زبل زي مصحف قدساوي زي أملاخ وقالات كن بدهو كنقادل نزي عين تمرت زي كنفرس يقبأنا كل جزي خاء كي قبضكم تصليو كنصلي خلنا جن أداونان لبنان مس أملاخ زتزاني يخوينو كاب دم مفساس كاب صلئي كاب قتلت كاب زي مهاب كاب متمع كل قديفنا نأملاخ بنصوح مسن قربو ويتا يسوع كريستوس مسنا خوني تزعبي سجدت جنا فأت كامبر فأدي أيتكون حسابك نعي صبق إلنا مس أملاخ نقرب مو عقابتنا نسو خونيو أملاخ نخلاتكم يبارك زعدل سلستو هابني كبري نأملاخ يكون مايك نعخا باستر تغستي my brother آمين ويتا برخ يبلكا حوي ستيفانوس أزي طعم ملأختي مالي جميرنا بزح تصفات ذهبنا أحواتنا حاتن بحلفكوا أبزي ناي كوفيد وان مخا أبابايتي عاسينا زلنا أبدليتنا بزين خدلو وقح ديو كحلف ديو أبنلو وان بتصفات حقوسو زبل كوقحيو كحلفيو كودايو زبل قال تصفات تسمع كلها خندي البخا زي التبابع كندي كان زي حي لك سلازي تم أملاخ تمسجنهن تمالي بتصفات حقوسو تماهرنا لو مخا لتين رومي 10 تخلته فقط 10 تخلته يو ملوك تجميرو تصفات حقوسو تمال تماهرنا لو مخا بسببات عقصو صلوتنا زوترون خلتين بحنسا سببان صلوتن مكايدين زن كلتين زي فالالياين إلهم سئلنا سببات رأليو مفتحيو صلوتي صلوت تدليك خاء أوان سببا يخون أبتو وان سببا زي بلوني سلازي سم أملاك تمسجن كل حل في لنا بيت تمكرو هيبنا كحلفي سناينا يمسيو سلازي خنفرح يقبانا بحري صلوت كأنت هيلنا صبغ مردي هيبنا متنتاتنا يدم اللونا حدا خاو ترى عاسيو أبقد لينا نخون انتاي تدم
زي كودا زبلة يدنزز أي سمعناني صلوت كأ لك كم مثنتات نايدم ينهي هيوتنا سلازم ترى زي صلينا صلوت ترى زي لينا هيوت يبلنا مالتيو أي ترسعوا هذا illustration زيا سلازي سببا تعجسو صلوت زوترو إلو عسلنا سمع أملاخ تمسجن أخون تخونه يخون نجر إن حلفو سببا قالو مفتح له من البات أنا منتهي خلو خينا يخصلي كما يجير ما أنا خصلي حمش دقيق حنت دقيق تنبركي خنات راح سق إلنا ناملاخ كمهرنا نصبيه كمهرنا مزمور داويت ولا تزي كعلنا مزمور داويت جنس إلنا نعاء ننببا داويت بعلو صلوت واسا خلو زمرو مزمور دي 5 صلوتي وخا أخن مهارينا سلازي مفتحي زخوننا نجرات أبز وان سببنا صلوت الله እግዚአብሔር አምላክ ሲ مسارح خيهابي أو تو أيبلنا تعتقي نهل صلوتي أبتو كا تو حق زي كونه أيزاربناني لنا حونا ستيفانوس እግዚአብሔር مسكال ألبا ويكا مسكال زي بلو نابره هيوت يلن كومو زبلخم تلعلم هاي تأمنوهم لذي سم أملاخ تمسجنخون أبز مسكال زلو هيوت كنحلف كلنا صلوت جنا أزوتر تباهلنا الله سلذ قويتها تمسجنخون كنصلينا حتنا لملم أفورك تصلي لنا يخي لنا بدحريو እግዚአብሔር ዝሃበኩም ኣብ ልብኩም ዘሎ ክትብሉ ዕድል ክበኩም መዝሙር ገብር የሞ ሕጂ ግን ንጸሊ በዛ እዋን እዚኣ ግን ምትበባዕ የለኒ ጸልመተኒ ነገር ኣሎ ዝጸበበኒ ነገር ኣሎሞ ነዚ ነገር እዚ ምትበባዕ የለኒ ዝብል ሓው ወይ ሓፍቲ ተላዕልዩ ከምጸሊ ሓደ ሰለስተ ብምጽሓፍ أبالتوك يكون ويس أبزم ملكة بمرأي نقولنا توم فيسبوك ذلهم زيابير لبخم يفلتو زيابير أملاخ بس أوان زي أدرة عكم أبل بخم ذلو نقر ترعليو تايا إيمانيتي إلكم أبتال بخم حازم مو كنصلي بحابار كنصلينا زيابير دليت لبخم كل يفلتيو نسوهم اللي سايو الذي كلنا نصلي حبتنا لم تصلي لنا كلنا أقدرنا أملاخ نقرب ما يكفرنا آخر لم حبته سمع دلو تخصي هو سمع الله فيه الشيء كما يوعلكم እግዚአብሔር ይመስገን በተእሙን ቃሉ ንጸልበሉ ብሩኽ አቦና ነመስግንካ ኣለና እግዚአብሔር አቦ ንስኻ ንዘይትገብሮ ዘይተተስፋ ኣምላኽ ግናኸ ኣብ ኩሉ ግእና ዓጢቕካ ትሰድ ዝመዓወት እትህብ ኣቦ ስለ ዘለኻና ነመስግን ኣለና እግዚአብሔር ጌታ ሰራዊት ነመስግነካ ኣለና ኣብ ግዚኡ እዚ ትኹል ቃል እዚ እግዚአብሔር አቦ نتصيرو خنقر بحقي كم ردأنا خوينو خاني كترخ كلوس እግዚአብሔር አቦ ቀሊል አይኮነ ቃልካ አይልወጥ አይአርግ አይበል እግዚአብሔር አቦ كل ጊዜ ሓድሽሞ ነመስግነካ ኣለና እግዚአብሔር አቦ በዛ ሰዓት እዚኣ ንዓና ዝጠቅም ትምህርቲ ንዓና ዝስርት ትምህርቲ ስለዝሃብካና ኣዝና ነመስግን ኣለና ብፀባ ተዓገሱ ክትብል ከለኻ እግዚአብሔር አቦ ጎይታና ኢየሱስ ጥዒምካ ነቲ መከራን ነቲ ፀባን እግዚአብሔር አቦ ስለዝሃብካና ዘይከኣልካ ከም ዘይትእዝዘና ንፈልጥ ኣለና ሞ ተመስገን ነመስግነካ ኣለና አቦ
ኣቱም እትፅዕሩን ጦር ዝኸበደኩም ንዕናባይ ኢልካ ኢኻ ምክንያቱ ንስኻ ንጦር ዝኸበዶም ጦር እተፈኩስ ኣምላኽ ኣብ ክንዳና እትሓልፈልና ኣቦ ስለ ዘለኻና ኣዝና ነመስግን ሓንትስ ኣካይዳና ኣብ ቅድሚኻ ይፀበቕ እምበር እሙን ኣምላኽና ክብሪ ምስጋና ንዓኻ ይኹን ስለቲ ዘይንገር ውህበትካ እግዚኣብሔር ኣቦ ወልዋህ ኣምላኽ በብግዚኡ ንዓኻ ዘኽብሩ ኣገልገልቲ ቃልካ ዝምኽሩ ነቲ ብርሃን ወልዋህ ኣምላኸይ ኣጉሊሖም ዘርእዩ ስለ ዝሃብካና ኣዝና ነመስግን ኣለና ወልዋህ ኣምላኽ ብሓቂ ከምዚ ነይሩ ክንብል ዘይኮነሲ ኣብ ሂወትና ህያው ስለ ዝኾንካ እግዚኣብሔር ኣቦ ንሕና ሂወትና እንተደኣ ኣብ እግርኻ ኣቐሚጥናያስ ድሕሪኡ ዋላ ሓንቲ ዘሰክፈና ነገር ከምዘየሎ እግዚኣብሔር ኣቦ ናይ ተመክሮ ንሕና ምስክር ኢና ሞ እግዚኣብሔር ኣቦ ተመስገን እግዚኣብሔር ኣምላኽና እዛ ሰዓት እዚኣ ጦር ዝኸበደና ወኣምላኽ ንስኻ ከም እተቐልል በይንና ክንስከሞ ከምዘይንኽእል ግናኸ መሳኽምቲ ከም ዘለኻና ንፈልጥ ሕጎስካ እግዚኣብሔር ኣምላኽና ወጎይታ ኩሉ ዝኸብደና ካብ ዘበለ ኣብ እግርኻ ኣምፂና ክንድርብዮ መፍትሒ ኣለካ ንዝኾነ ይኹን ነገር እግዚኣብሔር ኣቦ ካብ ዓቕምና ንላዕሊ ክንፍተን ዘይትሓድገና ኣቦ ተመስገን ዓቕምና ድሩት ውሱን እዩ ንስኻ ምስ ትኸይድ ምሳና ግና ንኩሉ ወኣምላኽ ሰዕረ ኣምላኽ ስዕረት እትህብ ኣቦ ኢኻ እሞ ነመስግን ኣለና እግዚኣብሔር ኣምላኸይ እዘን ቃላት እዚአን ኣብ ዝበፅሕኦ ኣብ ኩሉ ሻጤ ወጎይታይ እስኻ ብሓይልን ብፅድቅን ኣብ ልቢ ነፍሲ ወከፍ ከተብቁሎ እግዚኣብሔር ኣቦ ልቢ ነፍሲ ወከፍ ክትገዝእ ፀጋኻ ሓይለይ ብድኻመይ ዝፍፀሞ ፀጋ ይኣኽለካ ከም ዝበልካዮ ፀጋኻ እዩ ዝኣኽለና ሞ እግዚኣብሔር ኣቦ ነመስግን ኣለና እግዚኣብሔር ኣምላኽና ኣታብሮኻ ኣቦ ነመስግን ኣለና እንቋዕኳ ንስኻ ኮንካ ኣምላኽና እንቋዕኳ ንስኻ ሃለኻና እግዚኣብሔር ኣቦ ኣብ ድኻምና ትፀናነ ኣብ ሕማምና ትፈውስ ኣብ ስእነትና ኣለኹ ትብል ኣምላኽ ተመስገን ብናይ ምድሪ ዘይኮነስ እግዚኣብሔር ኣቦ ካብ ኩሉ እንናፍቓ ሰማያዊት ሃገር ኣላትና ሞ ክሳዕ ኣብኣ እንበፅሕ ከዓ ከይንደክም ከይንሕለል መመሊስካ ፀጋ ትህብ ኣለኻ ተመስገን እግዚኣብሔር ኣቦ ገፅካ ክሳዕ ንርኢ ከይንሕለል ከይንደክም ከዓ ጎንታይ መመሊስካ ኣፈርትዓና ወልዋህ ኣምላኽ ኣብቲ ፀልማት ዝኾነ ቦታ ብርሃን ክንከውን ኣብቲ ምፅንናዕ ዝጎደሎ ከዓ መፀናናዕቲ ክንከውን ንርእስና ተፀናኒዕናስ ጎይታይ ነተን ዝጥምታና ነፍሳት ከዓኒ መታን ንሕና እውን ጎይታይ ግቡእና ክንገብር ፀጋኻ ብዝሓልና ባረኸና እግዚኣብሔር ኣምላኸይ ተመስገን ስለዚ ንእሽተይ ኣኼባ እዚ ብዙሕ ቁፅርና ኣየገድሰካን እዩ ግናኸ ንስኻ ኣብ መንጎና ክትህሉ ህላውነትካ ከዓኒ ክጓስየና በዛ ምሸት እዚኣ ወኣምላኽ ኣባኻ ንቐርብ ኣለና ኣይትፈለየና እዚ ኩሉ ከዓ እግዚኣብሔር ኣቦይ ኢድነይ ተተሓሒዝና ሰማያዊት ሃገርና ክሳዕ ንወርስ ብፀጋ ከተሰንየና ሞ ወኣምላኽ ሓይሊ ከተዕጥቐና ኣባኻ ንቐርብ ኣለና ስለ ሓወይ እስጢፋኖስ ተመስገን ስለቶም ነዚ ኣገልግሎት እዚ ህልው ክኸውን ብዙሕ ዝፅዕሩ ላዕልን ታሕትን ዝብል ሓወይ ተኸስተውን እግዚኣብሔር ኣቦይ ኣብ ዝፋን ፀጋኻ ነቕርቦ ኣለና መመሊስካ ፀጋኻ ከተብዝሓሉ እግዚኣብሔር ኣቦ ካብ ንሪኦን ካብ ንፈልጦን ካብ እተሰወረናን እተምፅእ ኣምላኽ ኢኻ ሞ በዛ ምሸት እዚኣ ጎይታይ ብኩልንትናና ናባኻ ንቐርብ ኣለና ወኣምላኽ ብትብዓትካ ክትመልኣና መታን ዕጡቓት ሰውእትና ንስን ክንከውን እግዚኣብሔር ኣቦ ኣብቲ ዘይነቕነቕ ስሩት መሰረት ክርስቶስ ክንስረት ደግፈና
ብሩኽ ምሸት ግበረልና ተመስገን ስለ ዝፀንሓና ግዜ ሕጂ ከዓ እግዚኣብሔር ኣቦ ተሪፉ ዘሎ ክፋል ግዜና ምሳና ክትከውን ክትባርኸና ብሽም ኣብ ወልድን መንፈስ ቅዱስን ሓደ ኣምላኽ ንልመን ኣሜን ኣሜን ጎይታ ብርኽ ስለ ትጥዕም ጸሎት ለምለም ሓፍተይ ስምዓ ተመስገን ይኹን ኣሕዋተይ እግዚአብሔር ዘይምልሶ ጸልዩ ኣይብለናን እዩ ጸሎት ሰሚዕ ዝምልስ ኣምላኽ እዩ መዝሙር ክገብሮ እሞ ተስፋና ሰማዕና ኣብ ልብኹም ዝሕደሮ ትብልዎ ተሊኩም ከኣናበኹም ከብል እየ ስለዚ እግዚአብሔር ጸሎት ሰሚዑ ዝምልስ እትብል نفسي تعبات
آمين أحواتي እግዚአብሔር አምላክ نخلق ጸሎት አዘውትሩ ይብለናኒ ነብዓትና ክድረዝ ክብደትና ክኸይድ ኩሉ ነገርና ክቀልል ዝሃበና ክሳብሕ እዩ ስለዚ ኣጆኹም እንተፀበበኳ ክወግሕ እዩ እንተፀልመተ እውን ክበርህ እዩ ስለዚ ኩሉ ግዜ ብተስፋ ንተሓጎስ ፀበባ ከዓ ንተዓገስ ኩሉ ግዜ ግን ጸሎት ካብ ምዝውታር ኣይነባትቕ ኣሕዋተይ ካልእ ዋላ ሓንቲ የብልናን ክንጸሎላ እንኽእል ሳያ ስለዚ ጎይታ ይደግፍኩም ነገር ተለኣ ዘይሃልዩ ቀሪብ እዩ እቶም ምብራቕ ዘለኹም መሲዩ መዝሙር ክገብር እየ ትብሎ ናይ መወዳእታ ሳንዳ ሰማዕና ክንወፂና ትብሎ ነገር ተልዩ ግን ነፃ ይሰማዓኩም ተመስግኖና ኣምላኽ ተልዩ ነፃ ይሰማዓኩም ስለዚ እታ ቅፅል መዝሙር ክገብር እየ ስለዚ ጸሎት ሰሚዑ ኣምላኽ ምህላው ኣብ እምሮና ነስርጾ ንሕና ክንጽሊ እሱ ከዓ ንሕና ክንዛረብ ከለና እሱ ይሰምዕ ንሕና ከዓ ኣይንረስዓዮ ጸሊና ከይንኸይድ እንበል ንስማዓዮ ንዑ እንታይ ከም ዝብል ጸገም ኣይኮነን ምንም ሲኢና ዘለና ግን ትዕግስቲ የብልናን ክንሰምዖ ከዓ ንእግዚአብሔር ክንጽበዮ ስለዚ ጸሎት ናይ ክልተ ዓይነት ምጽባይን ምዝራብን ብታራ ምሕላው እዩ ሰብ እግዚአብሔር እንታይ ይብለና ከምቲ አብርሃም ዓርክም ሰዓርኩ ምስ ኣምላኽኩም ይዛረብ ነበረ እንታይ ማለት እዩ ብኻልእ ብምንታይ ይዛረብ ነይሩ ብጸሎት ስለዚ ክንዛረብ ከለና እሱ ክሰምዓና እዩ ድሕሪኡ ግን ንሕና ከዓ ዕድል ንሃቦ ንስማዓዮ ከይተዛረበ እሱ ኣይንተስእ ንምንታይ መልስና ሽዑ እዩ ዝምልሶ ተዘየሎ ኩሉ ደርቢና ክንከይድ ኢና ትዕግስቲ ስለ ዘይብልና ግና መልስና ኣይክንፈልጥን ኢና ስለዚ ጎይታ ይባርኽኩም ፀጉ የብዝሓልኩም ንበርትዕ እንተፀልመተ እውን ክወግሕ እዩ እግዚአብሔር ዝበለፀን ክንሓልፎ ኢሉ ገይርዎ ጎይታ ተመስገነ ኹን ኣሕዋትን ሓትን ስለዚ ምሸት እዚ ኣብ ፌስቡክ ዘለኹም ጎይታ ኣብረኽ የብልኩም
مسانا ممسايكم أزي حقسنا دقيمكم دقاقيمكم مصو كل جزء أقل قلتنا سونيك ساعة عربي كل جزء من أي تورونتو تايم ساعة شمانت الربعين يجمر ساعة 10 لنا قدام كا ساعة 3 من أي أونتاريو بناي معراب كندا يونايتد ستيتس كا ساعة 5:40 يجمر حضورنا ويتام ساخم يخون تفعلالي بروغرامات يزلنا سوني ناي فاميلي إيشو لنا سولوس إيفانجيلستيك بريتشينج لنا ربع زبن بتخرستيان زبل المهارة لنا حاموس عربي أقل تبب حدا دامس أنا ويكا تفعلالي إيشو سلطات زانت زامسلو نجارات عبزو وان زقدلات زلو عب زخونة يكون سب نعو نمهر سلازي حتو تدعليكم لذي وانا زي آتيكم كتحاتو تخوليكم عبزي ويب سايتنا ويتاي بارخكم لوام ليتي يعطو الله خنا أهاتكم سلازي سناي ليتي يجزي أبي هيري بارخكم آمين. Good night. آمين أوي ويتام ساقا آمين. آمين. نظام استايذ اللو يخعص أودلي أب فيسبوك زلو أو يخفانو أمدلي يقدم